پلا گھن ابو، پلا گھن پاݨی۔ سبزی کوں پاݨی پلیندے پئے سے اساں کہ ول پچھوں سبزی مر نہ ونڄے۔ امی رڄا کے پلاویں، ایݙو ہی پلا چھوڑ۔ کنوار ٻوٹی کوں پلا چھوڑ۔ کنوار ٻوٹی کوں پلا چھوڑ ایکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی بہت مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے اساں کیتی کھڑے تیاری، گھر توں ویندے پئے ہیں، کیونکہ سامان شمان ٻدھݨا ہئی، اوہی ٻدھے سے، سارا کجھ کیتے سے۔ ہݨ اساں اپݨے گھر ویندے پئے ہیں۔ تے ساݙی مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو دے نال رہسو۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے، ڈھیر سارے اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ ساݙی تاں ایہا دعا ہے اپݨے سڄݨیں واسطے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں جنہیں ساݙے چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ 2 the time تھیندا پئے تے اساں گھر دی روانہ تھیندے پئے ہیں۔ تے ہک ڳالھ بھئی، تہاݙے ہک سبسکرائب کرݨ نال، لائک کرݨ نال ساݙی زندگی دے کوئی مسئلے حل تھی سڳدن۔ تے پلیز ساݙے ویڈیو کوں بہت زیادہ شیئر کیتا کرو، شکریہ۔ فیضو سامان چاندا کھڑے، پکھا نیتے سے، کوئی کھاوݨ پیوݨ دے برتن ہن جیڑھے کل گھن آیا سے، او وی نال نیتے سے۔ سلنڈر ہی پیا تے ٻاہروں رکشہ لایا کھڑے تے لݙیندا پیا اوندے اتے۔ تے اساں کھڑے ہیں انتظار اچ بھئی اے سامان شمان رکھ گھنن تاں پچھے اساں ٻہسوں رکشے تے تے ویسوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ پچھوں ٻال کوں ٻلھا ݙے، ہتھ۔ اچھا، توں نور، توں اڳوں ڄل۔ توں اڳوں ڄل، اے کاکا ٻہسی۔ امی توں اڳوں میݙے نال ٻہہ، اے بھرا تیݙا ٻہسی، پکڑ ٻہسی۔ تے اساں سامان اے نال نیندے پئے سے، پکھا، سلنڈر تے اے کھاوݨ پیوݨ دے برتن تے کولر۔ اچھا، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ توں۔ ٻہہ ونڄ۔ برف گھندے پئے سے، برف گھن گھنوں، کیونکہ اتھاں ٹھنڈے پاݨی کولوں بس رہ۔ فائنلی اساں اپݨے گھر پہنچ چکے ہیں، سامان شمان لیندے پئے ہیں۔ ساݙی کچن تیار تھی ڳئے، ایہو کجھ ساݙا سامان ہے پیا۔ چولہا ہی تیار تھی ڳئے، اٹیچ کر ݙتے سے۔ تے اساں پکینے پئے ہیں انڈے تے آلو، ݙو آلو ہن، ہک انڈا ہے۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ شام the time تھی چکے، روٹی وی ساݙی تیار ہے۔ ݙو آلو تے ہک انڈے دی بھاڄی تیار تھی ڳئی ہے ساݙی۔ آؤ میرے ویورز، کھاندے وے تاں ست بسم اللہ۔ ماشاءاللہ ساݙے کھانے the time تھی ڳیا، اساں ہݨ روٹی کھاندے پئے ہیں تے ٹائم تھیندا پیا تقریباً 6 دا۔ تے اگر ساݙی ویڈیو اڄ ٻہوں مزیدار ویڈیو ہوئی، لائک ہک ضرور بݨدے، لائک ضرور کر چھوڑیا کرو، مہربانی کیتی کرو۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے مہربانی کیتی کرو، تہاݙے ہک سبسکرائب کرݨ نال ساݙی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔